سلامت عني هبليز خبركم من فتوات تختتلت مدف سبوعين تاي مسلمون كم تلمود نساعة الزحرنا لكم حصرتن وانا نزبلنا مزينات تحيزنا لكم مسينا لنا نسنا من كتالكم نعدم فلماك عندنا تطمنا بخم كنابل منغستي إيتوبيا نابت غريزاتو شقطات مخل كارلو سيعيبو نداغم كوينات موصانو زملاختي تبحيلو اللي ركبه بزرزر ان ملكتو قداي كخون يوم عاب حرا مريت زركب عطواتن نحد حدم ناب توكس كمزاتو تقاليس بات توكس تقود أكالات زلون سمعنا لنا بزرزر إن كفلكم قداي كخون يوم بخالي وقن دما برجيرنا حمدو منجست تجري بحفشة دما بوليتيكية تجري كحيدو من نزولوه حتوتات من لاشتو حيبلو لهم لعلو أي بوليتيكا ومرر حتجري أبزو قداي مسست امدوات حيزو زحابو سف حزبالة من لاشون مسانا مسست صنحو بزرزر كسامع ويهم لايك ومنت شير سبسكرايب مقوارن أين زنقا بوليتيكانيا كيدانا آمنا مسس امدو تتحيزو مزقبر زولو منكسقاس بفلاي دما برغيرنا حمدو تتقليمنا نزبل نزل علو حتو عمل كيتو سف حزبله من لاشيبو بزرزر كسمع ويعدم ناب زرزرو كاسكركم تركبسي زرز جبط تكتام زلو زدسس كونلو كساب هزي كاب بروباغندا زلله بروباغنداون زي سرع بزهونه بزملكتهم ناي منغست أكلات استجبر الزررب الله زخونه استجبر ختام سند يلا بس أبستوت إحنا جري يلا حزن إحنا رأيته إن أنا هذا لنا نمبر نابز حدش نجار سيرانا ين كفتو ناي بوليس لوتهم هلاون جنا كفتشيو تو يتركم ده يتركمون جنا كفتشيو جنت عايز حساب ينترتر يزلو بقول له أنفتين أنا رأي زلنا إلى زرقان دحرا مغارجا استغورو نغرات اليوم ما نفولط نغير يلا حساب بغلص حساب زي وصا مالتي هذه تعليم وقت بلا نحركوينكي تنسخ حسكيو حساب بزحشا نقلتي حزبي مواصعو خمس خون ركصانيا تكون لك هذه قال يوم توم برغير محمدو انا فلالي اندي زريم اب سلسته خفيله يريم علي قال يوم ناي ارترا نازنت تخكل زقبلو إرترا كنت فرق اللاش ولا بهجدف ونا مرحت مسوخن سلفينا زولو قال يوم هجدفنا مرحة لا أنا منزل بحالي إلا مزخون يكون حيل تسلفنا خنوقعنا زولو مزخون يكون ولا مستقرأ إذا نتول مالتي قال يوم كعا ياو كنتو نحنا نحسو ترولي نايت برازر هود زقدسم الله يري بقول كسوات مالتي كم زي كوين اسمعني أو حدا كراتي تيتون هذي تم ولا مس 4 كيلو إيدن قانتن كوينا طحنا بدحريو طرح تم زلو سرعتات يقيروا زبل كالكوليشن لحظو كسوق يخل يوم كم تلمتون كريم يخل يوم ونياتو لا لو نزبال سي هدرفنا محدرة يلا زي النجار محنياتو كنورنا زي خليل أبعد ناس كنا بريك عنان يول يوم كاو خان إحنا خا تسناتهم حريعهم معناه خورو لومي إحنا خا خم هزوينا وعلنا فتنا تانيونا فتنا نينا إحنا بزيون نايت أنت تحيليو بزيون نايت أنت تحيليو كلمة حزي زلعلكو حدا تيورو نيرو مكسيكان ستاند اوف زبال مكسيكان ستاند اوف مالسي ثلاثة سوات دويلهم بكل تخلطة شقط حجمالو حد يوم كل تخلطة شقط ثلاثة يوم تحدن خلطة كمزي يقابل مالتي ثلاثة سوات تليناس أنا ناب كل تخم يقابل نسخو ناب كل تنا تبزلو ناب كل تنا يقابل دو تاي سفتار زي تاي بحال تيوري مكسيكان ستاند اوف يبحال كم نيرو قدم حزي تግራይ ናብ ኤርትራውን ናብ ኢትዮጵያውን ኤርትራውን ተመሳሳሊ ኢትዮጵያውን ተመሳሳሊ ህዝብ ምስ ኢትዮጵያ ፕሪቶሪያ መጽዩ ንሽተን ቱ ቀጥታ ናይ ተኽሲ ደው ኢለ ለማል ንኸሊናት ናይ ጥይት ተኽሲ
ምስ ኤርትራ ከዓ ተቀባቢሉ እናሃሎ معلو خنقور لنا خلي حدا جاي مثلا على زي النجار يمثله أو زيون كم زيوج أكو حسنا يقوله تنا يتبع سرعات مالتي وعلى البروتين خايت تحصل له ناي متحسن من الكتاتس بزحات النيو حيلي اعتقله أو عفار حيلي قلت هنا بايلشني تحدن موقعس حيلي وتدروي حيلي كأتقي ولون يزل بقلت يا عفر حيلي من قصاص كم زلو أو بأفريكان إنتليجنس وصل له مريتنا ون يتملسن بقدر ما يكون بزح تغيسنا هنا أو متوير لنا بزح تقرأي ديستابلايز المجوار نادي سوا سرعات بزح سرعتي يسرع له طعم بزح سرعت مالتي زي سقعتني أنا نحنا سقعتكم بعلي فلت يقولون انتوا اليوم تطلمكم تطلمنا لهم تمال مساهم ليرنا زلوا وانا نتايدهم زقال سنيرهم نتايدهم حقزنا نيرهم زل حتى الى الكيم تو خستاي مالتي وهنيات نحنا زلنا يو فتنا خردوا وخلوا لهم حنا ابير ترازولو سرعات سي تزفصمو جينوسايد كتر سعيت خيل تحتاتنا تون كمتصلو تحتاتنا كمتصون كتقالسي كلهم تفصموا قفعتاتون فتح خراجة لهم بقري كتر كتحزيهم كتسنديهم زقبار كتقوري إذا أنت يرسع أخي هذا مقبار زك على القاعة كتري أخي مالتي መንግስቲ ኢትዮጵያ ሸቀጣሸቀጣትን ኣብ ትግራይ ከይኣቱ ምክልካሉ ሲዒቡ ንዳግም ኩናት ይዳሎ ከም ዘሎ ዘመላኽት ዝብል ክስ ቀሪቡሉ ከም ዝፍለጥ በኣንፈት ክልል ዓፋር ኮነ በኣንፈት ክልል ኣምሓራ መንግስቲ ኢትዮጵያ ናብ 180 ዝጽጋዕ ተሽከርከርቲ ሸቀጣሸቀጣት ጽዕነን ንሶምን ጠጠው ክብላ ከም ዘገደደ ትዝከር እዩ ብፍላይ ናብ ትግራይ ከይኣቱ ካብ ዝተኣገዱ ሸቀጣሸቀጥ ጻዕና ተሽከርከርቲ ዝበላሸው ሸቀጣት ዝሓዙ ተሽከርከርቲ ከም ዘለውን ከቢድ ኪሳራ ገጥሞም ከም ዘሎ ዝተጠቀሰ እንትኸውን ይኹን እምበር መንግስቲ ኢትዮጵያ ንኻሊ ፖለቲካዊ ሽርሕ ክብል ነዚ ጉዳይ እዝነ ከይሃቦ ቀፂሉሉ ይርከብ በዚ ጉዳይ ተታሒዙ ካብ ትግራይ ደብዳቤ ናብ ፌደራል መንግስቲ ዝተጻሕፈ ዋላ እኳ እንተኾነ እስካዕ ሕዚ ኣወንታዊ ምላሽ ክርከብ ከም ዘይከኣለ እዩ ዝተጠቀሰ ፖለቲከኛ ጀዋር መሐመድ እዚ ምንቅስቃስ እዚ መንግስቲ ኢትዮጵያ ንኻሊ ኩናት ይዳሎ ከም ዘሎ ዘረጋገፀ ኣብ ጫፍ ዘብፅሐ ጉዳይ እዩ ክብል እውን ብትሪ ነቂፍዎ ኣሎ ነዚ ጉዳይ ተታሒዙ ዘሎ ገለ ሓበሬታ ከም ዘመላኽቶ ድማ መንግስቲ ትግራይ ምስ መንግስቲ ኤርትራ ዝጀመሮ ርክብ ስዒቡ ሸቀጣሸቀጣት ካብ ትግራይ ናብ ኤርትራ ይሰግርሎ ስለዚ ናብ ኤርትራ ንስተግር ሸቀጣት ናብ ትግራይ ከኣቱ ኣይክፈቅድን የዝብል ፖለቲካዊ ሽርሕ ዝሓዘለ ውሳነ መንግስቲ ኢትዮጵያ ከም ዝኾነ እውን እንዳተገለጸ ይርከብ በተበለበቲ ኣብ እዋን ኩናት ትግራይ ብከምዚ ዓይነት ኣንጻር ህዝቢ ዘቕንዐ ጭካነ ዝተመልኦ ውሳነ ዝፍለጥ መንግስቲ ኢትዮጵያ ድሕሪ ስምምዕነት ፕሪቶሪያ ድሕሪ 2 ዓመት መንፈቅን ናብ ከምዚ ዓይነት ካልእ ጭካነ ዝተመልኦ ንህዝቢ ዝጎድም ኣብ ከቢድ መከራን ስቃይን ዝርከብ ህዝቢ ተወሳኺ ቆስለን በደለን ዝኸውን ውሳነ ምሕላፍ በበርከት ዝበሉ ኣካላት ከቢድ ተቃውሞ እንዳገጠመ ይርከብ ንከምዚ ዓይነት ተቃውሞታት እዝነ ዘይህብ መንግስቲ ኢትዮጵያ በበርከት ዝበሉ ኣካላት ንዝገጥሞ ዘሎ ከቢድ ተቃውሞ እዝነ እንከይሃበ ልዕሊ 180 ከም ዝኾነ ኣስተናገረለን ተሽከርከርቲ ናብ ትግራይ ከይኣትዋ ብምክልካል ኣብ ልዕሊ ነጋዶ ከቢድ ኪሳራ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ደባ ከቢድ ናይ ጥሜት ስቃይ ከመፅእ ዝኽእል ውሳነ ሕሊፉ ይርከብ ኣብ ክልል ዓፋር ተደራጆም ብሽም ሓራ መሬት እንዳተንቀሳቀሱ ዝርከቡ አንጻር መሪሕነት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ናብ ብረታዊ ቃልሲ ከም ዝኣተው ዕላው ዝገበሩ ሓይልታት ካብቲ ማለት ጀሚሩ ሎማዓንቲ ዝቐጸለ ነንሕድሕዶም ዝተተኸሰሉ ኩነታት ከም ዝተፈጠረ ተገሊጹ ከም ዝፍለጥ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ማሓተም ብምምንጣል ናብ ስልጣን ከም ዝመጸ ዝነገረሉ መሪሕነት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ነዞም ሓይልታት እዚኦም ከም ዘቆጥዑምን ናብ በረኻ ወሪዶም እውን ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ብሻምበቆ ክላሽን ዝመንጥለና ስልጣን ደጊምና ከንቆጻጸሮ ወይ ከዓ ከንመንጥሎ ኢና ዝብል ውሳነ ኣሕሊፎም ኣብ ክልል ዓፋር ሓራ መሬት ብዝብል ውዳበ ሰፊሕ ምንቅስቃስ እንዳካየዱ ይርከቡ ኣብዚ ምንቅስቃስ ካብ ላዕሎት ኣዘዝቲ ሰራዊት ምክልኻል ትግራይ እቲ ሓደ ዝኾነ ጀነራል ወዳን ጥሩም ናብቲ በረኻ ብምውራድ ሰራዊት የደራጁ ከም ዘሎ ዝተገለጸ እንትኸውን መንግስቲ ኢትዮጵያ ድማ ናይ ኣጽዋር ፋይናንስን ኣልባሳት ድጋፍ ይገብር ከም ዘሎ ካብቲ ከባቢ ዝወጽ ዘሎ ሓበሬታ የመላኽቱ ይኹን እምበር ሎማዓንቲ ኣብዚ ጉዳይ ዝተሰራጩ ሓበሬታ ከም
ዘመላኽቶም ኣብ ክልል ዓፋር ተደራጁ እንዳተንቀሳቀሰ ዝርከብ ብሹም ሓራ መሬት ዝፍለጥ ሓይሊ ነንበዓልቱ ከም ዝተተኾሰም ክገልጹ ዝተሰብዑ ብርግጽ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝለዓለ ሹም ብዘለዎ ሚድያታት ዝሰራጭ ዘሎ ሓበሬታ ዋላኳ እንትኾነ በብርከት ዝበሉ ኣካላት ዝወጽ ዘሎ ሓበሬታ ከም ዘመላኽቶ ግን እዚ ብወገን መሪሕነት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዝተሰራጨ ጸለመ ይውን እንዳተባሃለሉ ይርከብ በትበለበት ግን እቲ ኣመንጎ ኣብ ሓራ መሬት ዝርከቡ ሓይልታት ተፈጢሩ ዝተባሃለ ናይ ተኩስ ልውውጥ ስዒቡ ግን ኣብ ሓራ መሬት ካብ ዝንቀሳቀሱ ሓይልታት ዝተሓበ ዝኾነ ይኹን ምላሽ የለን እዚ ጉዳይ ተታሒዙውን ናብ ስድራ ክንከይድ ዝበሉ ገለ ዕጥቃት እቲ ሓይሊ ብኣመራርሓ እቲ ሰራዊት ናብ ዘይተፈለጠ ቦታ ከም ዝተወሰዱውን እንዳተገለጸ ይርከብ በትበለበቲ ሚድያና ኣብዚ ጉዳይ ኣድላይ ምጽራይ ብምግባር እቲ ዘሎ ጭቡጥ መረዳእታ ካብ ጽባሕ ጀሚርና ናባኹም ክነብል ምዃንና ክንገልጽ ንፈቱም